وي سيدي دي توالين تيكيو ساك وذما مزيغ مينوث نتمزغ نروح تونس سيكلتا تونس إلى يون نو نازور ومذياز يصفراح مليح مليح ذا مغناس شعال تيتوالين شعال تيحملن لدغا قبايليا ذيون التونسيين كيني قنغاس معطوب الناس من تونس اشكون يسعى تبغس مقرط ان كرون كوراج ما كان تسعى معطوب الناس ايوا شو نفكي كاين قنغاس معطوب الناس تونس اشكون تدوالي مثوغا كان ذوين يخدمن يدي سقلن ليم ناسيونال تونس يا غادي دغرت قبايليت وتقث اول فلات قسطنط متسير اكن ادوليم وكين ذا نزور امطرحان تونس مروان ملواح وقارن سيسم من تنازو تزورينس مارو سيزار مينير ازول فلاك مارو Azul, Azul, Massa Rachid, j'espère que tu vas bien. Je passe le bonjour à tous les gens qui nous suivent. Et bienvenue. تنميرتي كمارو كيد سلام امسلاي مارو وطنبو مارا من تفن قميصة طاسة سورة أدنو حد نقدش كران يسقسيا أفزو مشوار تزورينس تزورا أدواليم كي أفرو كان سيوث تذويلت يدخل تلفزيون تونس عندها يتزوزو أسالو كيون دنيا ساعات بغاس مقارن طاس يهضرن عقبة بن نفع ذكن ذم هرسان ماشي ذو ذم التونسي أمازيغ يساد ذم هرسان غنتمز غان توقف أول فلاس دي تونس لكن توقف أول إميديانا ليم ناسيونال إنسان غان ثمازيغ سيني مروان تزورا مولا شاغيلي فمروان est-ce que vous pouvez nous dire un peu, nous raconter brièvement ta carrière, votre carrière, pardon. Et avant cela, on va peut-être voir un extrait de l'émission que vous avez accordée à la télévision tunisienne et on vous revient. عندك النشيد الوطني التونسي باللغه الامازيغيه اللي هو حاجه تعمل كيف تنتفرجوا فيها بعد نخليها هذيك ختام السهره باش نكملوها معاك. هذه مغامره، انا نراها مغامره، انت كيفاش تراها؟ ماهيش مغامره؟ تنجم تقول مغامره، نشوفها حاجه عاديه، نشوف اللي قاعد كما قلت لي قبيليك انت مغني اونجاجي، هذاك هو الالتزام. قاعد نقول في حقيقه مغيبه مفسخه ما نعرفش، قاعد نحب نوري للتوانسه الهويه نتاعهم. كي نحكيو على الهويه رانا نحكيو على عرق، لغه، تاريخ، جغرافيا، تراث مادي ولا مادي، الماكله نتاعنا شنو، اللبسه نتاعنا شنو، شكون احنا. هذاك الشيء اللي نحكي فيه. ساعات فما حاجات حقيقه مره ماهوش سب ولا كلام خايب ولا حاجه اللي ما عجبتش برشا ناس. كي نحكي على الاحتلال، الناس اللي جاونا، كي نحكي على الاحتلال الفرنسي ما ننكرش العربي. كي قلت مثلا على عقبه بن نافع غاصب محتل اللي الناس تغشت عليها، ما هو الا غاصب محتل، ما قلتش حاجه نكذب معناها. والناس نجم ترجع للتاريخ وتشوف برشا مواضيع. انا ما نعرفش هذه الناس اللي دخلني انا راني مازلت والحلقه هذه نقدمها. لا محمود شوف انا منقلاب بادي بانقلاب ومن بعد تجي تقول لي عقبه بن نافع غاصب محتل. اي علاش ما نصلحوش التاريخ؟ مش حطني راس ب 10 ملايين خوك. علاه ما نصلحوش التاريخ؟ علاش عقبه بن نافع كي جاء ما جاش يرمي علينا في النوار، جا هز نساء من هنا للخليفه نتاعو، جا عمل برشا حاجات خايبه. راهو مش هو اللي جاب الاسلام، خاطر فما شكون قبله جاء. هذه الحاجات اللي يلزمها تتبين بالكدا، نقول في حقيقه مره ماهوش كلام خايب. باش تفاعل معاه في الحكايه فيما يخص الموضوع هذا. الناس الكل تويكا تسمع بالمحارب كسيله اللي هو يرجع امازيغي. كسيله كان في عهد وقتها في الدوله الامويه قبل ما يموت معاويه بن ابي سفيان، وقت اللي جا هنا الفتوحات الاسلاميه جات لتونس، كان اون كونتاكت هو والمهاجر ابي دينار، كانوا مع بعضهم واعطاه العهد خلى الاسلام وكان شادد البلاصه نتاعو ويحكموا رايذين. وقت اللي توفى معاويه شد اليزيد رجع عقبه بن نافع اللي هو طرد من افريقيا، نحاه معناتها شو اسمه معاويه بن ابي سفيان ورجعوا اليزيد. وقتها
كانوا مع بعضهم راسين في شاشيه كما نقولوا احنا توانسه، وفي الاخر حس اللي ثم باش تصير برشا مشاكل داروا على بعضهم. دونك كسيله اللي الناس تتخيل كسيله عربي، كسيله عمره ما كان عربي، امازيغي هذا دو ان. ديهيه الكاهنه قداش من عام تعاركت الكاهنه، والناس هذيك اللي تعرف قصر الجم، قصر الجم تعرف البارتي المكسره اللي في قصر الجم شكون تكسرها؟ وقت اللي تعاركت هي عبد الملك بن مروان، وقتها تكسرت البارتي هذيك وتبنيت بها شو اسمه المدينه العربي نتاع الجم. حاجه اخرى قعدت متخبيه الكاهنه درا قداش من عام ظهري 3 ولا 4 باش ما نغلطش العباد في وسط قصر الجم. وعلاش سمى الجم؟ خاطر في اللغه العربيه الجم جاي من الاجوم وهو الحصن، فتخبت يعطيك في الصحة وسطه. ذي، يعطيك الصحة. عارف. وبعد نرجع ما نجموش ما نجموش احنا صديق. Attends, nous râlons. Toi, l'homme, tu dois qu'il y ait Mario César. Mario César, il y a eu une grande polémique, justement, quand tu es passé à la télévision tunisienne. Et ce n'est pas la première fois. Depuis que vous avez fait la toute première chanson, je pense en 2014, depuis ce jour-là, il y a une panoplie, une grande polémique autour de ça. C'est quoi? Qu'est-ce qui a poussé Maro César à avoir ce courage de dire la vérité? Bon, je suis courageux de nature, Ouais. ça, je te le dis. Et je ne sais pas, ça, mon cher arabe, c'était, j'ai vu que mon pays, il y a des gens ou bien des politiciens ou bien, je vais le dire franchement, l'Ouroubiyine ou bien les frères musulmans, comment ils احتكروا الهوية. ريت كما لي فخير مسلمان احتكروا الهوية، وبيان قبل القوميين العروبيين احتكروا الهوية. لقيت في الوقت هذاك ستيلو نتاعي، جو سوي ان رابور، انا لقيت ستيلو نتاعي كي بديت نكتب مش نعمل اون شانسون. C'était entre 2012 et 2013, je l'ai écrit à cette époque. أعطتني الكلام اللي قلته نتاع التوانسة مش عرب. بون الغناية تحطت اون ليني en 2014، حضرتها من قبل وهبطت الغناية باسكو اون اكزيست، احنا لهنا موجودين. ما تجيش انت تحتكر الهوية والا تلبسني هوية ماهيش نتاعي. فوالا ستيلو اعطاني غناية توانسة مش عرب que j'ai écrit et j'ai chanté et j'ai fait un clip et je l'ai mis en ligne en 2014. Justement, Maro, comme on n'a pas le droit de passer tout le clip, on a le droit juste à quelques secondes. On va passer quelques secondes, mais ça serait bien si vous pouvez nous le dire de vive voix comme ça. أزول دي مزيك لجدي عرابن دي توانسة لجدي عرابن. Ok, oui, bien sûr. Vas-y. Bien sûr. La chanson كانت مقسمة sur 4 thèmes. J'ai parlé de الحضارة, j'ai parlé من الاحتلال العربي et de عقبة ابن نافع. J'ai parlé de l'islam اللي احنا كتوانسة حلينا عليه عينينا. J'ai parlé للوقت الحاضر وكيفاش les frères musulmans معناها عملوا après la révolution tunisienne. Je vais te dire l'extrait, le premier couplet. J'ai dit, je me présente أنا تونسي بلادي مهد الحضارات، جاي مش نحكي على التاريخ ونفسر برشا حكايات، حقايق هوني تخبات، هاوية هوني طمحات، تزوير وتلفيق عارب تحكي تفاهات، افهمني شنو نقول وعرف أصلك منين، أكبر كذبة في التاريخ عربتونا باسم الدين، جيتونا بالإسلام أعطانا قناع على الراس والعين ومعاه عروبتكم ركن من أركان الدين. أنا تونسي من تمزغة، من قدم الزمن، من قمم الأوراس، مانيش من اليمن، تونسي من نورد أفريك، مانيش من حلب، أجدادي أمازيغ جامي كانوا من العرب. Waouh. C'est le premier couplet. Ça, c'est le premier couplet. C'est le premier couplet. Vas-y. Et je ne sais pas, tu veux que je te donne une autre chose? Oui, ça serait bien c'est tellement beau, c'est tellement vrai, c'est tellement Merci. profond.
Ça serait bien de le dire en entier. Vas-y, le deuxième. Ok. Bon, j'ai dit aussi تونسي بربري جاي نكسر الاحتلال. جيت نقول في الحقيقة مانيش نبكي على الاطلال. Je passe pour le deuxième couplet. C'est j'ai dit هذا أصلي هذا فصلي قبل ما جيء بني أمية. احتلال باسم الدين وغرقوا الناس في الأمية. بدات حروب التعريب، حروب محو الحضارة. إسلام عقبة ابن نافع، الغاصب المحتل. إسلام تولي عربي ولا يسيل الدم. حروب أكسل إدي هي بالشرف ضد الظلم والاحتلال والإهانة والقرف. احتل الأرض اهتك العرض وقت ذيع اللغة البربرية. بسلام معبي ومتشبع بالتقاليد العربية. إسلام قص الريوس ونكاح أصول الدين. إسلام الجواري والغنيمة لأمير المؤمنين. Wow. Voilà, c'est le deuxième couplet. Ça, c'est le deuxième couplet. Ensuite, troisième couplet. Oui. Entre parenthèses, Massa Rachid, peut-être que j'ai oublié 2 barres, 2 lignes ou bien 3 lignes dans chaque couplet. Hein. Peut-être que j'ai oublié ça. Grosso modo. Mais Oui. je te donne tout le résumé. Voilà. Et après, j'ai parlé de l'islam. J'ai dit parce que nous, comme un peuple, on a un islam un peu spécifique. C'est pas comme l'islam de l'Arabie saoudite ou je sais pas quoi. C'est une chose. Comment dire? L'islam pour moi لازم يكون هكا. يلزم يكون عموديا بين هذه حاجه روحانيه. يلزم تكون بين الانسان والرب اللي يعبد فيه. مش تجي تفرطوا على الناس الكل. C'est ça la religion. Il faut pas معناها ندخلوها في معناها tu imposes الفكر على غيرك وبيان بالقمع وبيان بالغصب وبيان بالواحد. Donc qu'est-ce que j'ai dit؟ نبعد بيك قانون التالي. اول ما نزل الاسلام كي العرب حاربتوا الدين ونعدتوا الامين بالغلام. قلتوا شاعر مجنون والدجال فاش يقول. حاربتوه كذبتوه ومن مكة طردتوه. ارجع لسلك يا عربي كي كنت تعبد في الأصنام. كنت التاجر بالجواري. Bon, et 2 mots que je vais pas dire parce que c'est un peu osé, c'est un peu osé. Oui. Oui. Donc après qu'est-ce que j'ai dit? الإسلام قال لك اقرأ ما قالكش عيش عميل. الإسلام طلب العلم ما قالكش عيش ذليل. كي خذها يا عربي عبرة. اللي ينكر في أصله كلب. الإسلام يبقى ديني ويجري في عروق القلب. تونسي من أفريقية من بلاد ابن خلدون. ما غير ما تحاول تكفرني خاطرني نمن بالرسول. Voilà. Et c'était la première et la dernière fois que je parle de la religion parce que نمن اللي chacun est libre. مش يعتنق اللي يحب مش يشوف اللي يحب. والدين ما نردوهوش وسيلة نتاع تعريب. Il faut séparer entre التعريب والreligion. C'est simple. Bon, j'ai dit des autres barres, mais c'était depuis 2013. J'ai beaucoup oublié de ça. Mais il y a le clip. Tout le monde peut voir Marou César, Touensa Moucharab. Ils vont voir ça. Et je vais te parler maintenant pour le 4e couplet. Oui. Parce que j'ai parlé de l'histoire des guerres. Quand les Arabes ils sont venus avec Oqba, quand Oqba il est venu ici, et j'ai parlé de la religion. Maintenant, je vais parler de الوقت الحاضر. J'ai dit نبعد على الماضي التعيس ونشوف الحاضر الأليم. جانا مسيلم الكذاب ملي هرب بالزين. مسيلم الكذاب je dis bien c'est راشد الغنوشي. جانا مسيلم الكذاب ملي هرب بالزين. أقبل البدر علينا اشترى الدين وباع. ليسوا أتباع الرسول إنهم محض خداع. جانا بهوية جديدة من بلاد الرمل. جابوا التطرف والتخلف ومعهم القمل. هوية قطر والقذارة الإخوانية. هوية
الوهابية وخائن هوية قطر والقذارة الإخوانية، ومعاه خائن الحرمين. نبعد على الماضي التعيس نشوف الحاضر الأليم. جنا مسيلمة الكذاب من اللي قطع الزين، أقبل البدر علينا اشترى الدين وباع، ليسوا أتباع الرسول إنهم محض خداع. جنب هوية جديدة من بلاد الرمل، جاب التطرف والتخلف ومعهم القمل. هوية قطر والقذارة الإخوانية، معاه خائن الحرمين وشيوخ الوهابية. أبخي قبل ما تتشدق قبل ما تحكي على الهوية وقبل ما تحكي باسم الدين، كونترا خيانتك اسمه فلسطين. ما تتشدقش بالهوية. رانا توانسة مش عرب، رانا بربر مش عرب، رانا أمازيغ مش عرب. كلامي هذا كلام مدهون بالدم بستيلو، وقف منه الأحبار وكتب بالسم. Voilà. Waouh. En tous les cas, merci beaucoup. J'ai tenu à ce que vous alliez le prononcer et je suis d'accord avec vous, Marou, c'est que la religion, c'est une affaire horizontale, elle ne devrait pas verticale. Voilà. C'est spirituel, voilà. C'est entre le créateur et l'être humain. Elle ne devrait pas être imposée partout comme elle est actuellement, malheureusement, en Tunisie, au Maroc, en Algérie, ici encore plus en Algérie. Malheureusement, et c'est ce qui explique un peu les dérives et le sous-développement dans lequel on se retrouve parce qu'on met tout sur la religion. Alors que, bon, ça c'est un autre débat pour ne pas nous éloigner de notre entretien. Donc, cette chanson-là, vous pouvez la retrouver dans le site YouTube de Marou César. Vous allez trouver parce que nous, on n'a pas le droit, vous avez vu qu'il y a des droits avec une maison de production. Par contre, oui. Marou, la bonne nouvelle, c'est que les autres chansons, on va les montrer parce que c'est toi qui les as fait. Vous nous avez donné le droit à TQ5 et merci beaucoup. Donc maintenant, j'enchaîne directement avec la deuxième chanson qui m'a attiré le plus. C'est l'hymne national de la Tunisie, Nashidouna Smadaseka. On sait bien que l'hymne national de Tunisie, il est connu. C'est Aboul Qasim Chabi qui l'a composé, qui est né en 1909 il est mort en 1934. C'est un grand poète tunisien d'expression arabe. Et toi, comme Abdou Blounas avec l'hymne national algérien, vous avez eu le courage de le mettre en tamazight. Nous allons le voir et on vous revient. OK. إذا الشعب يوما أراد الحياة فلا بد أن يستجيب القدر، ولا بد لليل أن ينجلي، ولا بد للقيد أن ينكسر. ينمزغ وامور أي نمزغ وامور ويرث غير ودورن تورم تنوم زعوجن جيزوران ناغي ضمن أنجف تدر تمور إيشي جناون عذر زمسي جانم ثن إيجوس معنا شاثن استم سنسن غير تيمور زاغن تونس غير ودرس إرياس انت مرت تراريس واللي تدرك تونس وين ياسنسيت واللي تدر وين موش ساقي سردسس أنجف ونترف صدس تدرت نيلالن تتمتنتني مقارن ينمزغن وامور أي نمزغن وامور ويرث غير ودورن تورم تنوم زعوجن جيزوران ناغي ضمن أنجف تدر تمور نوغي
خالن جرتي ميتين إزروان أمس كوين بغالن نتفرفر ذن ينسن الشنيال نتثادر سيس وتثادر سيما تلذيذ تقدايث تايث دي تفرانين تلذيذ دي دوايث إيوا واين تزديرين تلذيذ يشنغاني تونس تيغاوث يلذيذ يوين يخس تلويث ينمزغن وامور أي نمزغن وامور ويرث غير ودورن تورم تنوم زعوقن كيزوران ناغي ضمن أنجف تدرتمر. تحية ليك مارو، تحية للي كانوا بحذانا وشرفونا ضيوفنا، تحية لكم. أثن ثوالم دهين l'hymne national qui est en Tunis, petit bien, Maro, César, Ram Thmazir, Tani, Toktum Slave Less, il y a eu une grande polémique. Comment tu as eu l'idée et le courage aussi de le mettre en Tamazir? C'est un courage et vous avez bouleversé un peu l'establishment tunisien. Donc, comment l'idée de faire l'hymne national en Tamazir tunisien vous est venue à l'idée, Maro? Bon. Je vois quand je parle dans mes autres chansons, beaucoup de mes chansons, je parlais toujours, je chantais pour une bonne cause. Donc, pour toucher l'État, كي مش نتكلم على الدولة نحب نوصل صوتي. j'ai vu فما ثلاثة حاجات تمثل الدولة اللي هما الدرابو، اللي هما الهيمن ناسيونال، اللي هما دستور. دونك لهنا اخترت الهيمن ناسيونال اللي ترجمته للأمازيغية. تحية لصديقي الياس روين اللي عاوني في الترجمة. كيفاش نقول لك، الهيمن ناسيونال تونيزيان مش أبو القاسم الشابي اللي كتبه. أبو القاسم الشابي خذاو من عنده بيتين كومون دير 4 بار 4 فراز. إذا الشعب أراد الحياة فلا بد أن يستجيب للقدر، c'est ça؟ Oui. Voilà. C'était نشيد révolutionnaire égyptien. جابوه حطوا معاه 4 phrases de أبو القاسم الشابي حطوه. ما نعرفش جو سي با إذا أنت دولة عندك شعراء، عندك فنانين، عندنا صغير ولاد أحمد، عندنا أبو القاسم الشابي، ما نعرفش. l'hymne national tunisien je préfère très bien اللي يغنيه شاعر تونسي. et ça اللي كان البوت من traduction. et c'est pour ça il y a 4 phrases que j'ai chantées en arabe, c'était de Aboul Qasim al-Shabi, et les autres, c'était de l'égyptien Sadaq Rafi. Maro, c'est ça le malheur des pays de l'Afrique du Nord, Tamazra, qui sont colonisés pratiquement. La même chose pour l'hymne national algérien. Ils sont partis faire un musicien égyptien pour leur faire la musique. Alors qu'on a des musiciens, on a des artistes, on a des poètes. La même chose pour vous. Donc, ils sont partis chercher un poète égyptien pour faire les paroles. C'est grave. C'est pas possible. Oui, c'est très grave. Oui. C'est très grave. Ça هذا الشيء هذا جرت عقود، عشرات سنين ومئات السنين، قرون من التعريب القسري اللي صار على الناس اللي شدوا الدول هذم، وهما مارسوا برشا حاجات اترافير قوانينهم، اترافير عيشتهم، اترافير كل شيء، اللي هما ناس مالوروزمون بدلوا التاريخ. وهذاك هو خويا رشيد، اذا عندنا نخبه نقويوها ونمشيو للشعوب نتاعنا احنا منا واليهم ونوعيوهم، خاطر اذا المخ يتكلس ويتسكر سويت
الشيء اللي عملوه احنا من واجبنا ان نفيقوا الناس. هي الكلها راهي حرب افكار، هما زيفوا احنا نصلحوا. وانا مكملين نوريو حضارتنا، نوريو اصلنا، المغيب الحاجات اللي غيبوها على الناس احنا نفضحوها. ونشوف مالوروزمون ميم فينا احنا خويا رشيد، ميم فينا احنا لي زمازيغ خساره. معناها فما برشا ناس، انت قبيلك قلت لي تو كوراجو. بون ما نعرفش انا تربيت هكاك، جو سوي موا، مي كلمه الحق تتقال. فما غنايه اسمها لازم يرجع حر، غنيتها قبل. قلت دم جدود ما يتنساش، كان نسيته وما نسيناش. علاش تموت وما تقولهاش؟ قلنا الحق وما سكتناش. احفادك سالوا ما خفناش، قولوا الحق وموتوا رجال. فوالا شنو القضيه، قولوا الحق، قولوا الحق، قولوا الحق. افضحوا التخاريف والبوليميك اللي صارت، اللي ريتها انت خويا رشيد. علاش هذيك الخرافه قاعده تتكسر على رؤوس الناس الكل؟ علاش عقبه بن نافع، je le dis, j'ai dit ça en 2013 et je l'ai dit قلته في التلفزيون et je vais le redire encore. عقبه غاصب محتل، ما تجيش تقول لي راهو سي ان شامبيون ou c'est un je ne sais pas quoi, je ne sais pas quoi parce qu'il est musulman. Non non non, c'est un غاصب محتل, c'est un غاصب محتل, point barre. Voilà, c'est tout. ميرسي مارو. تسوق لا غاشي مارو سيزار انك ذا كان مازيغان ذي ناس نيف كن ملان قبايليين ذويا الا قاسعون تفغس وتسقوذنا ثيلينسن وتسقوذنا من نتيذت نك اني لن نتذكر كاس ذ الكذب الا قاد يروح ثولم مارو كي قام كيني لنا الكوراج نار تفغس تندقين ولا قاك نخملو كي مازيغان خاطر وكذا كي يتصون تيمورنا خدمن دي مهرسيين سي كوم دي كولون خدمن دي انستيتيوشن دي زيتا اي سي سكي ديفن خدمن ديك التاويلات يوكني الغاشي كوثنا من سكورنيك المخات يكون لاند المخ ياكل السيرفو سكونت الوغ كوني قاصد الدير وسني الغاشي الديت النوان خاطر ذا افسيد اللام اثنا تسولم اثنا يتسدن ايواشو غاتا نورمالمون الاذان كي الا قرا غادي ليه كي تقرا ديما الا اختزليت الاسلام هذه اللي قالك ذابيك في حل ما سورت بارتو شو ان تران دونتوندر لو اذان مارو جوستومون لو اذان موا جي في tout un truc, j'ai dit pourquoi allumer tous les mosquées avec les haut-parleurs des occidentaux pour briser les oreilles alors que c'est une affaire personnelle. Nos ancêtres, ils ont prié en silence, dans les champs, sans crier. Pourquoi tout cette... Bon, je vois que c'est une chose très... Je vois la religion معناها بصفة عامة سواء كانت إسلام ou bien مسيحية ou bien يهودية ou bien peu n'importe quelle religion. Je respecte الاعتقادات نتاع الناس الآخرين، mais ديما نقول اللي الشيء هذاك يلزم راهو يقعد في دور العبادة، سواء في جامع أو بيان في كنيسة أو بيان في حاجة راهي حاجة عمودية. راهو معناها كيفاش نقول لك حاجة عمودية معناها بينك وبين الخالق نتاعك. دونك ميم حتى في الدين يقولوا الرياء ولا ما نعرفش يقولوا عليه، انك مش تخرج الشيء هذا وتفرقوا في المجتمع. اوكي اون سي سا اللي هذاك مسلم الاخر مسيحي الاخر ما دار شنو الاخر ما دار شنو. كل واحد عنده اعتقاداته، لكن دو بريفيرونس تقعد حاجه شخصيه عموديه بين الانسان والحاجه اللي يعتقد فيها، وفوالا معناها ما عندهاش بلاصه اخرى تمشي بها. وحاجه اخرى خويا رشيد، نورمالمون في لي بيي نور افريكان نورمالمون كي نشوفوا الدساتير نتاعهم والقوانين نتاعهم نورمالمون راهو سيباراسيون اونتر ليتا والريليجيون راهي صارت لها سنوات. الشيء هذا مازال ما صارش، الشيء هذا مازالوا عايشين. بون ما نعرفش خاطر زاد الدين اسلوب اخر مش يرقدوا الناس وفوالا. دونك سي سا
الكلها من راس الدوله خويا رشيد. راهو كي نتكلم هكا الشعب هذاك ما نلومش عليه، ما هو الا مغيب. العباولو راسه بالخرافات، فما برشا ناس بار كونتر، فما برشا ناس متنوره زاده، لكن ديما نشوف اللي راس السلطه الدوله هي اللي ساهمت في الشيء هذا، وهي حاميه روحها بالخرافه هذيك، خاطر كان نحيو لها برشا حاجات تنجم تتكسر على راسها وهي اصلا تطيح. Effectivement, c'est Voilà. les États qui maintiennent l'utilisation de la religion à des fins politiques pour maintenir le mensonge Voilà. identitaire, comme quoi nous sommes des Arabes. Ils se cachent derrière la religion Voilà. musulmane pour affirmer davantage l'arabité de l'Afrique du Nord. C'est tout le problème, il est là. Que ce soit au Maroc, en Tunisie et en Égypte. Donc, il est temps de briser cette peur et de dire basta, on ne peut plus fonctionner comme ça. Tamazra, elle a connu, comme tu viens de le dire, toutes les confessions. Ils étaient chrétiens, ils étaient juifs, ils étaient paganistes, animistes et maintenant musulmans. Mais ce n'est pas une raison pour qu'une religion domine partout les champs. Je suis d'accord avec toi, Maro. Entre parenthèses, Khouya Rachid, comment te dire, c'est mon كيفاش نقول لك رأيي الشخصي هذا اللي il y a beaucoup de انا اللوم ما نلومش على الاخرين، لا اللوم على المثقفين الامازيغ، خاطر نجم نحكي بحريه خويا رشيد. بحريه نعم، en toute liberté. نجم نحكي بحريه. وي فما برشا مثقفين امازيغ ils sont des lâches، خوافه جبناء. صارت لي معناها كي تعديت في حاجه عندنا نوز هيستوريان، عندنا الناس اللي كتبت التاريخ، لا يخاف، وغير الخوف فما برشا طمع اونفير حاجات اخرى اللي هما يخليوهم ما يقولوش الحقيقه. انا quand je vois des journalistes qui m'attaquent maintenant ou bien je vois des autres personnes qui m'attaquent, toi comme Amazigh et tu es un historien, pourquoi tu dis pas la vérité? Pourquoi tu as peur? Est-ce que tu as peur ou bien انت استغلالي خاطر عندك اطماع اخرى؟ لهنا خويا رشيد اللوم على برشا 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 مثقفين امازيغ، خاطر هما مسكرين فمهم، مثقفين مسكرين فمهم، سواء دي هيستوريان سواء دي جورناليست سواء بو نامبورت شنو المكان نتاع انسان اللي هو كلاسي نخبه، نورمالمون هو يقول الحق، لكن بور دي ريزون اللي هو قريب للدوله ولا بور دي ريزون بوليتيك ou bien pour des raisons je ne sais pas quoi, il préfère يحط راسه في التراب كما النعامه. et ça c'est un problème معناها اللي يلزم نحلوا عليه عينينا خويا رشيد، تفهم فيا؟ على خاطر ما نعرفش تكون انسان رانا نحكيو على هويه نتاعنا مش فوالا سي تو. Je comprends tout à fait. وقالت لي دي سؤال انت كنت تفهمني واشو مانو سيزار كي قاصد معطوب للناس من تونس الى الكوراج اشي اللي قال مانو سيزار اللي قال كي نسلمو غطاس ويدي جبد الاقلام على لي زانتيليكتويال المفكرين الصغار اكزايان قبيليت سمازيغ ذاك كي قامت سوسومون دي الفاطور نكوني نساعد فغاس نقارض من تفد منا وحدنا ويش محدين جنسنا دينينا ديالونا غادي قال كاين سعير بلا نتصاطاتك لا بريس لي ميديا ما شات ديما وحدين ولاش وين تيلين يدين ولكن سميتاي معطوبه كيوم دنيا يقارب باللي لي زانتيليكتويال امازيغ اكن ملان الا قد دغني ما قلنا وتسقوذنا وكنا اكن من اللان محامين وكن تيك كتسكو كتخر تشكيل دينا مانو سيزارون زميران قيمي سطاس وغانو حسنت 30 يدي قيمن نفرن 30 مارو سيزار تكين يتميز نتشين نكوني دي مزيران نتشين دي مزيران مازيغ في تونس يا واتي نواليه ادنو غار مارو سيزار قيم ثيرنا مارو سيزار نتشن دي مازيغن امازيغ مش عرب اوكي نشني دي مازيغن يطر وليد الفيلم أزول ولا النزول نكوني دي مازيغن الأطلس تمازيغ تثليثنا تفريق نقافة تمورثنا
نيتشين دي مازيغن نيتشين دي مازيغن نتشن دي مزيغن نشني دي شاويين نشني دي مزيغن كروان الجزائر انتخو تم انتخو لقي مزيغ نار نتزل وياني قال يا ولد Et Toualam de Nitchien des Maziran. Comment l'aider de faire cette chanson, ce clip, ce beau clip? Et Manon César, comment vous avez eu l'idée de faire ce clip et quand est-ce qu'il est sorti exactement? Quelle année? Ok, pour Netchen des Maziran, c'était après Azul ou Nazoul. C'était en 2018, en mars 2018, une chose comme ça. 2018, oui. Comment j'ai eu une idée اللي خاطر من بعد ما عملت توانسه مش عرب ازول ولا نزول دخلتني للنورد افريك كامله عرفت لي زمازيغ نتاع النورد افريك كامله دونك كملت في التيم هذاك عملت نتشن دي مازيغن جي في اون بوبليكاسيون سور ما باج بروفيسيونيل Marou César j'ai dit pour tous les Amazirs du monde de la Libye, Tunisie, Algérie, Maroc, des Amazirs qu'ils sont en Europe ou bien en Amérique, j'ai dit envoyez-moi des vidéos pour comment dire مش تعرف بالقرية متاعك ولا المكان متاعك انت فين موجود في المدينه هذيك في البلاد هذيك في نامبورتو عملوا لي فيديو والفيديو هذيك حبيت كي عملت الاغنيه حبيت نوري اللي لامازيغ موجودين بارتو وريت لامازيغ اللي في تونس في ليبيا في القبائل الشاويه في المغرب في الريف في سوس في الاطلس في امريكا في فرنسا في برشا بلايص بعثوا لي دي فيديو مش نوري اللي الشعب هذاك راهو موجود بارتو ووقتها من بعدها خرجت جميله لا فيديو اون ليني وديما كما قلت لك خويا رشيد ديما نحكي على الهويه نتاعي ديما نوري الهويه هويه والدين حاجه اخرى ديما نوري الحاجات اللي بو نامبورت كيل ايتا يعمل فيها ذكرت الناس اللي ماتوا على القضيه هذيك وفوالا جو كونتينيو جي في اون رupture de 3 ans à cause de problèmes de santé, à cause de حرب بين أمي مرضت بالكانسير. Donc j'ai préféré arrêter et je suis revenu العام اللي تعدى avec النشيد الوطني l'hymne national tunisien traduit en tamazight et j'ai traduit aussi Bella Ciao en tamazight. Justement, Marou, César, avant de passer la dernière chanson Bella Ciao, que vous avez traduit aussi en tamazight de Tunis, on va parler un peu de Azul, la Nazoul, juste parce que c'est un clip qui a eu beaucoup de succès. On va voir un extrait et on vous revient. أزول في لون ورحمة الأكوش هذه لغة جدودنا بالعربي ما نطقوش ليش نندي مازيغين ومن العدوان ما نخافوش عري بدخل. Voilà. أتنتولمت أزول ولا نزول ديون الكليب يخدم مارو سيزار اللي حنا طاس. Comment pourquoi
C'était en quelle année d'abord? C'était avant, bien sûr, Nietzsche des Mazeran, mais Oui. quelle est la motivation qui a fait que vous avez fait ce clip? Oui, oui. Ouais. Quand j'ai fait توانسة مش عرب توانسة مش عرب سبوني برشا خويا رشيد كيفاش نقول لك وصلوا كفروني فهمتني malgré que j'ai très bien parlé à l'islam mais on passe après une année je pense en 2015-2016 une chose comme ça parce que j'ai des textes, mais des fois, je les chante et je garde la chanson pour moi et après, je la mets en ligne. C'était entre 2015 et 2016. Quand j'ai fait Touensa Mouch Arab, comment dire, Khoya Rachid, j'étais un peu sensible. Qui fait Bouni ou bien, j'étais un peu sensible, pas comme maintenant, je suis un peu mature. Donc, j'ai arrêté. Après, il y a des amis. Il y a une amie de la Kabylie, un ami de Sousse, du Maroc. Et comment dire, Chadou Feya, Sahih Marouane, pourquoi tu chantes ça? Pourquoi tu chantes pas? Pourquoi tu fais pas une autre chanson? Pourquoi? J'avais des personnes qui me suivent. Donc, à part ces deux personnes, il y a beaucoup d'autres. Donc, Khoya Rachid, c'était un peu difficile parce que j'ai beaucoup écrit dans Touensa Mouch Arab, c'était 4 thèmes, je pouvais faire ça en 4 chansons, je ne sais pas quoi. Quand j'ai vu les gens qui m'encourageaient du Maroc, de l'Algérie, de la Libye, j'avais dans la tête, je vais parler pour toute la Nord d'Afrique et pas seulement pour la Tunisie comme Touensa Mouch Arab. Donc, le stylo, encore une fois, quand j'ai écrit, j'ai choisi le premier couplet, c'était un clash pour le système. Le deuxième, je parlais de notre identité. Le troisième, j'ai mis des phrases qui parlaient على عواصم الثقافة العربية وقتها كيما سيغتا كيما سيسفاكس كيما beaucoup d'autres places اللي يجيو سانتينا وي quand j'ai parlé عواصم الثقافة العربية اللي يعملوا فيها j'ai parlé des gens اللي ماتوا في سبيل القضية j'ai parlé de beaucoup d'autres choses c'était un panache pour tout le nord d'Afrique comment dire et c'est ça أزول ولا نزول je vois هي الغناية أول غناية اللي غنيت على toute la nord d'Afrique peu n'importe la Libye la Tunisie le Maroc les Touaregs l'Algérie bon comment dire j'ai dit أزول ولا نزول من البلاد دي هي يلي دفنتوا البلاد في عصر الجاهلية من إيزم النبأ تصورهم بين العينين من المعمري ميلوت لل 127 ce sont les 127 اللي قتلوهم en 2001 les 127 كابيل اللي قتلوهم en 2001 من المعمري ميلود لل 127 من جاوت للسيفاو للي جامي خانوها كلمة حق حر بحبار الدم كتبوها أزول ولا نزول من غدامس للسيفاكس مرورا بقسنطينة عديتونا باللونتراكس جي دي أوسي أزول ولا نزول bon j'ai oublié Ouais. J'ai oublié, mais vous pouvez voir le clip. Je m'excuse, pour ceux qui veulent voir وقاعد يفرض ولين الزول لا نزول اروح يوتيوب تولي مكا مانو سيزار اتسوليم اون اونتيي شو ثوي كنمكن نسقسي نقالو كنت تعطي لنا طاس غاسول لما كنت نيرتي زوينه مسلايد مانو سيزار ما نتفوي كفويا دونك نقيم كانت تزيد تنقالوث بيلا تشاو ديوث كنت تزليت تجيرو لا الطليان يتوخ من دي طراد امضلان ويسين دوزيام غير مونديال تزليت تكشنا طرحت مهني انا زور
سرثان نقاز سرثان يموت كان ميس مزيان ثاني سي تلويث ثورا ضمارو سيزار تيديران غا مازيغ تونس ولي تسيد ادنو غالغون 3A Music. كريغة الثلجي وقصة فلكي تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 قصة فلكي كريغة ثلجي دزغريغ السلكي ايا قراولي او يد ديدك تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 او يديدك ايا قراولي طمتنت تيوض يدين غير اكتقرا ولا تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 يدين غير اكتقرا ولا اجنلي وقيدورار تايه في ارض بلادي هوني نلوج على الاصول واش معنى جبين الميمة امازيغي من الجذور انا ارضك انا ترابك انا نسمة انا النور انا الحق ديما عايش حتى كان تحت القبور هو قالوا هذا شكون انا منبت الاصول صمت كيف دي هي من اكاسوس الابو الهول لنا دولة الشر وسيستم سكيزوفرين الصحراء جبل بحر عرب الاصل واللسان اجنلي دني دورار تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 اجنلي دني دورار ودو تجدك تفولكيت اسماني مرقن ميدن تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 سمرقين املنيت مامو تزعم وانت جدك شوتي جدك مقراولي تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو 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 شوتي جدك مقراولي إلن ينغستي للي Ben voilà, donc comme je l'expliquais Maro, c'est Bella Ciao, une très belle chanson reprise en part, le chanteur, écrivain et artiste politicien kabyle, Farhat Mehani, je pense en 2005, quelque chose comme ça. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. E se io muoio da partigiano, tu mi devi seppellire e seppellire lassù in montagna. Oh bella ciao, bella ciao, bella ciao, ciao, ciao. E seppellire lassù in montagna sotto l'ombra di un bel fiore. Et maintenant, c'est vous qui l'avez traduite en kabyle, en amazigh de Tunis. C'est quoi la motivation, Maro? Bon, la chanson Bella Ciao, خرجت en 1944. C'était السلطويين قامت حركة ثورية ضد الفاشية متاع موسوليني والنازية متاع هتلر. الغناية خرجت سو فورم دو نشيد شعبي اللي الناس يغنيوا فيها. الغناية نحبها برشا والتكست متاعها مزيان برشا، إلي تخي بو. يحكي على بارتيجانو كيف مش يمشي حارب يكلم في الحبيبة متاعه وكيف يموت مش تدفنه تحت سفح جبل ويحط تحط عليه نوارة. Bon, c'était en 1944. Après,
elle était traduite على لغات العالم الكل. J'ai fait une recherche, Khouya Rachid. Ok, j'ai vu Farhat Mehani, oui, qu'il a chanté ça, mais il a chanté avec l'ahn et pas avec أصلية الأغنية بيلا تشاو. Bon, il y a des gens اللي يعملوا هكا عادي على الآخر، أما عنده قصيدة شعرية غناها على اللحن نتاع بيلا تشاو. موا جي في اون ريشيرش لقيت اللي التكست هذاك اللي ترجم على اغلب لغات العالم، لقيت اللي اون تامازيغت ما ترجمش. j'ai traduit Bella Ciao mot par mot et j'ai ajouté un petit couplet que je rappe en dialecte tunisien. Donc j'ai dit تايه في أرض بلادي هوني نلوج على الأصول، واش معلج بين الميمة أمازيغي من الجذور. أنا أرضك، أنا ترابك، أنا النسمة، أنا النور، أنا الحق ديما عايش حتى كان تحت القبور. هاو قالوا هذا شكون؟ أنا منبت الأصول، صمت كيف دي هي من أكاسوس الأبو الهول. لنا دولة الشر وسيستم سكيزوفرين، صحرا جبل بحر عالرب الأصل واللسان. Voilà. Et j'ai chanté ça, et je l'ai fait un clip. Un petit couplet en arabe tunisien, et le qasida al-asliya mta Bella Ciao, c'était traduit en tamazight, et je l'ai chanté en tamazight. Déjà, elle dit كريغ ثلجي أوجسا فولكي تزعم تشاو تزعم تشاو تزعم تشاو تشاو تشاو. Et j'ai continué à la chanter tout en tamazight, mais j'ai ajouté un petit couplet de moi. J'ai traduit la chanson et j'ai ajouté un petit couplet de moi. Voilà. C'est qui t'a donné les paroles de cette traduction? Bon, je l'ai traduit moi-même. Il y a un ami qui s'appelle Hedi Ljani, il m'a aidé pour ça et on a traduit ça. Très bien. Ça se passe comme ça. Voilà. Super. C'est comme je travaille comme ça. Voilà. Merci Mbago César. Juste, on va passer aux dernières questions, comme ça, tac au tac, comme on dit. Tu vis à Tunis, Marou, hein? Tu vis à Tunis, non? Oui, je vis à Tunis, oui. Mais originaire d'où? Originaire d'où? Ah, je suis moitié de Sousse. Mon père, il est de Sousse. Mon autre moitié de ma maman, c'est du nord-ouest tunisien, qu'elle s'appelle Celiana. Et le papa de ma maman, il est de l'Algérie, de Beskra. Donc, quels sont les chanteurs amazigh, kabyles qui t'ont marqué, Marou, amazigh de façon générale? Franchement, j'écoute, je ne sais pas, j'ai marqué. J'aime beaucoup Matou Blounès. J'aime beaucoup Idir. Idir, je l'écoute beaucoup. J'aime beaucoup Vavainova et Sendou. J'aime beaucoup ça. J'aime du riff marocain. J'aime Saïd Zerouali. C'est mon ami. Je le passe un grand bonjour s'il me voit ici. J'aime aussi Abdallah Hachini de la Libye. Et voilà. J'aime Tinari Wern des Touaregs. Tinari Wern, oui, Touareg, oui. Tinari Wern, oui. J'écoute un peu de tout, tu vois. Et je respecte beaucoup Matou Blounès pour le mawaqf ntaou, pour qu'est-ce qu'il a fait dans sa vie. Je le respecte beaucoup. Malheureusement, il est parti tôt, mais j'espère que beaucoup inspirent de lui. Et que, comme je t'ai dit tout à l'heure, reste-toi, reste courageux, dis la vérité, ma trafesh. C'est comme ça que tu as khurafa. Qul al-haq. C'est tout. Malheureusement, Rachid, je dis ça, برشا وجع نتاع قلب سامحني اما منا فينا. Il y a beaucoup d'Amazirs qui ne veulent pas dire ça. Je vois les femmes ناس نعرفهم
اللي هما تلقاهم des historiens. Moi, je suis qu'un rappeur, je suis un chanteur. Je suis pas un historien ou bien باحث ou bien je ne sais pas quoi. Mais كيف صارت البوليميك على عقبة بن نافع والناس ils m'ont attaqué, سكتوا قعدوا ساكتين. C'est pas bien du tout. Bon, j'attends pas qu'ils me défendent ou je ne sais pas quoi. Tu vois, parce que même j'ai dit ça en 2013, 2012, 2014, 2015 jusqu'à maintenant et je vais le redire encore. Et je suis fier de moi et mon peuple il est fier de moi aussi. Et quand je vois ça, ما نستحق حتى حد مش يدافع عليا ولا حاجه بو نامبورت البلاصه نتاعو انه كان من نخبه سواء كان هيستوريان وباحث وجو سي با كوا خليهم يقعدوا ساكتين هكاكا قاعد نعمل في غناء ستيلو نتاعي يعطيني كيما يحب هو جو في دير دي اوتر شوز فوالا سي تو. Merci Ayous, bravo Maro, on doit avoir beaucoup de gens qui s'assument comme toi et Matoub pour que Temezra puisse sortir de son hibernation. C'est un long sommeil. Maintenant, je pense que il y a de l'espoir. Ça se réveille partout. Surtout si maintenant les intellectuels amazirs, qu'ils soient de Tunisie, de Maroc, d'Algérie, de Kabylie, de partout, ils doivent se donner le courage nécessaire pour assumer et pour surtout défendre ceux qui ont du courage comme toi quand ils seront affrontés à des situations comme celle que tu es en train de vivre. Et nous, de notre côté, on est avec toi, Maro, César. Merci beaucoup. Et on vous encourage d'aller de l'avant. Et puis, comme TQ5, elle est là pour essayer de construire les ponts entre toutes les composantes amazirs d'Afrique du Nord. Il y en aura encore beaucoup d'invités qu'on va vous ramener de l'Égypte, de Siwa, de Libye, de Maroc, de Tunisie, de Niger, de Mali. Vous avez vu hier, ces jours-ci, pardon, de Canary Island, les îles Canaries. Et il y en aura, la Temezra, demain, va se retrouver. ما يبقى في الواد غير حجامه comme on dit dans un proverbe algérien. خويا رشيد جست ان بتي مو على الشيء اللي تقول فيه. الارض موجوده ما همش مش ينجموا يهزوها ويحطوها في بلاصه اخرى. الارض موجوده غير تتبدل العقليه المونتاليتي لازمها تتبدل. فوالا الارض موجوده ماهيش مش تمشي حتى ان اوتر سيكل ولا 2 ولا 3 ولا 10. الارض مش تقعد موجوده. العقليه تتبدل. لازم العقليه تتبدل. فوالا. Il y a des noms qui changent. Elle s'appelait Numidie, maintenant elle s'appelle le Maghreb. Ils ont déformé le nom, mais elle va revenir à Temezra. Et à l'intérieur, les peuples vont se constituer comme des entités qui vont se gouverner elles-mêmes pour qu'on puisse demain construire une grande fédération amazir. Et c'est ça le remède, le vrai remède qui va mettre le Temezra comme un enjeu, comme pas un enjeu, mais comme un acteur géopolitique mondial et non pas comme un enjeu avec lequel on se fout de notre gueule. Parce qu'il n'y a personne qui est avec nous, ni les Juifs, ni les Arabes, ni les Français, ni les Américains, ni les Russes, ni les Chinois. Il n'y a que nous-mêmes qui vont trouver la solution à nous-mêmes. On peut compter sur personne. N'est-ce pas, Marou? Voilà, je suis totalement avec toi. Je suis totalement d'accord avec toi. Merci Marou, سلميك فيك التصطاس. De rien, نحب نوجه تحية خويا رشيد. tous les تحية كبيرة لك أنت خويا. وتحية كبيرة الكل تحية كبيرة لك أنت وتحية كبيرة لكل الأمازيغ في النورد أفريك وبيان في المهجر وبيان الامازيغ اللي ما عندهمش الحق يرجعوا لبلدانهم المنفيين وبيان لي زامازيغ اللي قاعدين يقولوا رانا هنا. تحيه للناس الكل للبوبل الامازيغ الكل تحيه كبيره لهم وان شاء الله ملتقانا في كونسيرات في حفلات بو نامبورتو دون لو موند ونفرحوا مع بعضنا. بارفي تنمير فيك. Ceci dit, merci beaucoup Maro César. مدفن وين نكون تيد قميزنا أو دينير قيمة ذي تلويث يسأل مليل ذي ذويلين نظام ذي سنتين نظام ذي ما ونظام أما ذي قبلنا ما ذي مازيغان أو دينير قيمة ذي تلويث.